دوستو، اساں اتھا پہنچے ساں، انہاں کولوں اساں پچھیا ہے سکندر صاحب نا مکان کیڑی سائیڈ پر ہے، تے اساں کی بن نہیں تھا جس۔ السلام علیکم سر۔ ٹھیک ہو جی؟ خیر ہے؟ کیا ناں جی تساں نا؟ ماڑا ناں محمد جاوید۔ محمد جاوید۔ انہاں نا ناں ہے جی محمد جاوید، جیڑے اتھے نے لوک ہن ظاہر ہے او انہاں کی جاننے ہوسن۔ تے اساں ادھر پہلی دفعہ ہی آئے ہاں، نیچے جلنے ہاں، اس گراں نی ویڈیو دسنے ہاں جنہاں نی اساں کی ریکویسٹ کیتی گئی سی۔ تے بڑی مہربانی سر تساں نی۔ السلام علیکم دوستو، امید کرنا کہ تساں ٹھیک ہوسو، اللہ پاک نے حفظ و امان وچ ہوسو۔ میں ہاں تساں نا اپنا دوست عدنان کشمیری، ایک نویں اور ریکویسٹڈ ویڈیو نے نال تساں نال حاضر ہویا ہاں۔ اج میں موجود ہاں اوٹ کھجولا نے مقام اپر۔ اساں نے ایک بھرا، اساں نے دوست، انکل لئی آنا، اساں انکل ہی سمجھی گھنو۔ انہاں اساں کی انگلینڈ تو ریکویسٹ کیتی سی، انہاں نا اتھے گھر ہے۔ ویسے اتھوں شفٹ ہوئی تے او گھوڑا گئے ہوئے ہن۔ لیکن او دسنے سن پے کہ اساں انہاں نے والد صاحب نی خواہش سی کہ او اتھے جمے ہن، پلے ہن، پھر اس تو بعد اتھوں گئے۔ تے ہن اتھوں شفٹ ہوئی گئے تے او آخن لگے کہ اساں نے گراں نی ویڈیو دسو۔ تے اساں انہاں نے گراں نی ویڈیو دساں اور نال نیچے جساں تے تساں کی مزید جیڑا نا تفصیل نال دساں۔ جی دوستو، اساں اس ٹائم موجود ہاں اوٹ کھجورلا نے مقام اپر۔ تے راجہ سکندر صاحب جنہاں نے والد صاحب نی خواہش سی کہ انہاں نے اتھی مکان بنایا۔ ویسے او اتھوں تساں کی اگے وی دسی چکیا کہ او اتھوں شفٹ ہوئی گئے بن گھوڑے آلی سائیڈ اپر۔ تے اتھے او جمے پلے ہن تے انہاں نی خواہش سی کہ او اتھے مکان شکان بنان۔ لیکن نصیب نہیں ہویا۔ دسنے لگے سن کہ جوں ہی کم کمپلیٹ ہویا سی تے انہاں نی ڈیتھ ہوئی گئی سی۔ تے بڑا دکھ اور افسوس نا اظہار کرنے آں اساں۔ اساں کی نہیں سی پتہ، ظاہر ہے اساں کی اتھے آئے ہاں، اساں کولے بندے سن، انہاں اساں کی دسیا کہ اس طرح اس طرح انہاں نے مکان تیار ہوئی رہیا سی تے انہاں نی ڈیتھ ہوئی گئی سی۔ تے باقی چلو اللہ تعالیٰ انہاں نے درجات وچ بلندیاں عطا فرمان۔ تے کوشش کرساں کہ انہاں نے مکان نی تساں کی ویڈیو دسی جائے۔ تے انشاءاللہ نویں ویڈیو نال دوبارہ ملاقات کرساں۔ اللہ حافظ۔